في يوم الجمعة في تمام الساعة 3:15 الشعب اليمني يمشي إلى اليمن مقادرا السعودية في تعب وعرق وبهذلة وغبار من جدة إلى القنفذة، نصف المسافة لم يصلوا حتى نصف المسافة. لا حول ولا قوة إلا بالله، إنا لله وإنا إليه راجعون. انظروا يا السفارة اليمنية، انظروا انظروا يا كلاب، يا حثالة، يا جزم، يا عيال الكلب، يا شراميط. من داخل السفارة ابن كلب، ابن جزمة. لعنة الله عليكم لا يوم الدين، لعنة الله عليكم لا يوم الدين يا حكومتنا، لعنة الله عليكم. أين الرحمة؟ ما في رحمة. ها، أين الرحمة يا جماعة؟ ها، الله لا وفقكم، الله لا بارك فيكم. ها ها يا جماعة، ها شوفوا، ها أنا بمشي الخط كامل، ها وأوريكم الناس الشعب اليمني. وهكذا يوميا، أقسم بآيات الله يوميا على مدار الساعة، واللي ما هو مصدق يمشي خط الساعة. إنا لله وإنا إليه راجعون، بس إنا لله وإنا إليه راجعون. حسبي الله ونعم الوكيل، حسبي الله ونعم الوكيل. ها ها يا شعب اليمن، ها ها يا شعب اليمن، ها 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 هذا بشنطته، ها اللي بشنطته، اللي بيده، اللي بغباره، اللي يبغى بس يطلع باص، يبغون يترحلون. ها ها يا جماعة، ها ونحن في الساعة 3:15 في عز الشمس.